السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اللہ پاک ساݙے اتے راضی تھی ڳئے، ڈھیر سارا راضی تھی ڳئے۔ اللہ نے رتوں کی رحمت، بہترین رات چلدی رہ ڳئی، تھوڑی تھوڑی میں پھمگار آئی۔ سویلے یعنی کہ نا بارش الحمدللہ رڄی کڄی ݙتی سی، یکا پاݨی وی پاݨی ہے۔ اللہ نے اے تہاکوں ݙکھاؤں، اے یکا اے بارش دا پاݨی، اے تلاں دے وچ پاݨی، گھاہ دے وچ پاݨی، ونواݨے وچ پاݨی۔ الحمدللہ اللہ پاک نے یعنی کہ بڑی بہترین رحمت ݙتی ہے، بس شکر ہے الحمدللہ۔ اللہ پاک جیڑھی ݙتی ہے ایہا سہی ہے، ہݨ ٻئی نہ ݙیوے۔ تے بڑی وی بارش آ ڳئی ہے، اے یکا پاݨی وی پاݨی کھڑا ہے۔ اے تہاکوں چیک کراؤں، اے یکا ہی وی پاݨی ہے، اے وی پاݨی ہے، اے ونواݨاں دے وچ، کھیلاں دے وچ وی پاݨی ہے۔ اللہ نے الحمدللہ چنڳی چنڳی، اے یکا پاݨی ہے بارش دا۔ سویلے تقریباً رات ایویں ہلکی ہلکی پھنگار چلدی رہ ڳئی ہے۔ تے سویلے جس ٹائم بارش ݙتی سی، چنڳی بارش آئی ہے۔ اے تساں ݙیہدے پئے، تہاکوں ݙکھیندے پئے، یکا اے بارش دا پاݨی کھڑا ہے۔ اے یکا ہی بارش دا پاݨی ہے۔ الحمدللہ، یعنی کہ نا، اللہ نے بہترین رحمت، بہترین سوہݨیا، یعنی کہ نا، اللہ نے موسم بالکل ٹھار ݙتا ہے۔ گرمی دا تاں ہݨ ڄݨ نا، فی الحال تاں ناں نشان ہے کائنا، تے اڳاں دا پتہ ہے۔ چھوہر کے؟ کنہاں دیاں چھتاں ڈھہہ پئین؟ او چھتاں ڈھہہ نہیں پئیاں، چھتاں جیڑھیاں ہن نا کچیاں، تے ہوں او یعنی کہ نا ہیں وجہ توں ایہو پئے کرن، انہاں تے پاݨی کھڑوتا ہے، تے او پاݨی کڈھیندے پئے۔ اڄ موسم بڑا اعلیٰ بݨا کھڑا ہے، خوشگوار، لیکن ڳالھ اے ہے رستے کچا علاقہ نا، رستے بالکل گلے تھئے پئن، کݙہیں ونڄݨ تے دل نہیں کریندا، لیکن موسم تاں ہے ٹرݨ پھرݨ دا، لیکن کیویں بندہ ٹرے پھرے، نہیں ونڄ سڳدے، کچا علاقہ ہے۔ روڈ دے اتے ویندے ویندے تقریباً 2 کلومیٹر روڈ دور ہے۔ ول وی او کیا کیتی کھڑے ہیں اوئے؟ اچھا، توں بکھا کھڑے تاں کر تے دروازہ پٹیندا کھڑے۔ میکوں وریندا کیوں ہے بھائی؟ اڄ دیر تھی ڳئی کھاوݨ توں۔ بارش جو ڈھیر آ ڳئی ہے تاں کر تے لائٹ ہے کائنا۔ تے لائٹ ہݨ پتہ کیڑھے ویلے رتوکی لائٹ ڳئی ہے۔ شاباش، شاباش۔ ہتھ تے کیویں سکون آندا پیا ٹکݨ تے؟ ہیں؟ بجلی دی انتظار ہے، جوان کھڑوتا ہئی، آکھے بجلی آسی تے ول ڄݨ نا گھاہ ٹکیسوں۔ میں آکھیا یار بجلی پتہ کیڑھے ویلے آسی۔ بجلی آ تے ڳئی، بجلی آ تے ڳئی، بجلی آ تے ڳئی۔ کتھے؟ اچھا، او بجلی آہدے نا آئی تے ہے تے جھٹکا مار تے چلی ڳئی، لیکن او ایں ہے نا، چیک کریندے پئے ہوسن نا کݙاہیں کوئی تھائیں فالٹ فولٹ نہ ہووے، بارش جو آئی ہے، بارش جو چنڳی بارش آئی ہے، تو تاں کر تے چیک کریندے پئے ہوسن بھئی کوئی تھائیں کوئی خرابی خروبی نہ ہووے۔ اوندے توں بعد بجلی آوݨا تاں ہے، انہاں کیا کرنا ہے بھئی بجلی کوں روک تے، بجلی ضرور آسی۔ تہاݙا بندوبست تھیندا پئے، تہاݙے واسطے گھاہ ٹکیندا پئے۔ ٹینشن نہ گھنو۔ ہک بندر ایݙے پا لڳ ڳئی، تہاݙے وی ایہو تھیندا پئے، گھاہ جوان ٹکیندے پئن۔ توں سݨے میݙے پچھوں ودیں، خیر ہووے۔ لقمان شاہ دی طبیعت خراب ہے، دوائی کیویں؟ دوائی کھادی وی کائنی کھادی وی؟ حالی کائنی کھادی، حالی ٻوتھی نکی جئی تھی کھڑی ہے، نکی جئی ٻوتھی، ݙند نکلے کھڑن۔ تے گھاہ ٹک گھنن نا۔ اڄ کوئی موسم ݙیہدے ہیں، کوئی رستہ بݨدا ہے نا، تو جوان دی ول اڄ دوبارہ ول گھن آنے دوائی۔ کیا کہ لائٹ آئی ہے تے ول بجلی آ ڳئی وی، حسن، حسن، بجلی آ ڳئی وی۔ یار، اے مشین ہلدی کیوں کھڑی ہے؟ تلے، اوندے تلے۔ اے کتھ مشین کھڑی ہے؟ ݙیکھ، پاسے تے ٻاہر ڳئی کھڑی ہے۔ پہلے ایکوں مشین کوں سیٹ کرائے تے ول۔ ہاں، آئی کھڑی ہے، آئی کھڑی ہے، لائٹ آ ڳئی ہے۔ ایں نہ کر، ایں نہ کر، ایں نہ کر، ایں ساری مشین کوں اوچھلا نہ ݙے۔ کھل ویسی نٹ۔ کشا پئی ڳیا نی، اوندے نال ذرا ٹھوکیاں چا نا۔ اوندے نال ٹھوک چا تے ول کھلسی نٹ۔ ذرا قابو کریں یار، او نہ ہووے کھڑے۔ اوئے، کیا توں بوہے تے ایہو کیتی کھڑے، بوہا بھنینے؟ ہیں؟ خیال کر، کہاڑیاں سویل نال چا گھدیاں وے، او ݙند صاف کریندے کھڑے تے او تاں کر تے بوہے دا توں ایہو کیتی کھڑے۔ اللہ دا بندہ۔ بارش اتنی آئی ہے، دروازے سارے سنی جائیں تھیں کھڑوتی ہن، او نہ ہووے کوئی نقصان کر کھڑن، فائدہ کائنی۔ لیلا کیوں کٹیندے، کیا ڳالھ ہے اوئے؟ ہاں، اے بارش ڈھیر ہے نا، سالم رات کمدا رہ ڳئے۔ ایݙی گرمی آئی، ہوا ہائی کشا کائنا، اݙوں لائٹ کشا کائنا آئی۔ لائٹ رتوکی ساݙے کول ڳئی ہے، اے ہݨ سویلے لائٹ آندی پئی ہے۔ تے ایݙا ہٻڑو سہی کہ ݙاڈھا، جے ویلے چار کݨیاں ݙے ݙیندا ہئی ول، چار کݨیاں ݙتیاں، ول ہوا ہائی کشا کائنا، ہوا ہووے نا، ول وی گزارا مزارا ٹھیک تھی ویا، لیکن گرمی رات ݙاڈھی آئی۔ چلو ہݨ تاں موسم ݙاڈھا تاں ٹھر ڳئے، ہݨ تاں بہترین موسم بݨا کھڑا ہے۔ ہݨ تاں کہہ نہیں یعنی کہ نا بہترین موسم بݨا کھڑا ہے، اللہ نے حالی دھپ نہیں کہہ نہیں کڈھی۔ ایویں بادل شادل بݨے کھڑے ہن۔ حالی تاں ݙس ڳئے نا 18 تاریخ تئیں سارے کول ݙس ڳئے نا۔ تساں ایݙے کیݙے آئے ٻیٹھے نو، تیݙے کبوتر اݙے اپݨی ہوں مال والی حویلی چ لائے ونڄ نا۔ چڳݨ آئے ٻیٹھے نو اݙے، میکوں لڳدے چک بلا مچی پئی ہے تاں کر تے۔ او داݨے ایݙاہیں کھاندے کھڑے ہن، توں اݙے کندھی دے اتے چڑھا ٻیٹھا ہیں، دیوار تے چڑھا ٻیٹھا ہیں۔ ہاں، شاپر ہݨ ویلا کیتے تاں اپݨے کبوتراں کوں توں اݙاہیں لایا ونڄ نا۔ ہیں؟ ہݨ لت میں توݙے گپ بلا ہے۔ گپ بلا ہے، سݨا سئیں کیا حال ہے؟ ٹھیک۔ ناں ناں تیݙا؟ ٻیٹھے۔ کیا کریندا ٻیٹھے؟ ویلا۔ ویلا ٻیٹھے۔ ݙیکھیں، اتنی ہک بارش آئی ہے ساݙے کول، اے ایراں دے وچ پاݨی لہہ ڳئے۔ یک ایراں وچ پاݨی لہہ ڳئے، اݙوں وی ایرے دے وچ یک پاݨی لہہ ڳئے، اڄݨ اے پاݨی کھڑا ہے۔ پاݨی کھڑا ہے، اے سالم جگہ بھری کھڑی ہے پاݨی دی۔ او اتھوں کاہی دا ٹکا کیتے سے، کاہی نال او کھالے کولوں اتھے پاݨی ونڄ کڈھے سے۔ تے اے تلے پاݨی ٻڈھ دے وچ ونڄ تے جھکیاڑ وچ ونڄ تے پاݨی کڈھے سے بھئی اتھے کر پاݨی کھڑا نہ رہوے۔ اے اتھے کر آ تے ٹکا مارے سے۔ پاݨی ٹوٹل اے کھالا سارا وہندا پئے پاݨی دا۔ اے اتھوں اے پاݨی نکلدا پئے۔ الحمدللہ، میں تہاکوں آکھے، ساݙے کول اتنی ہک بارش آئی ہے نا، الحمدللہ چنڳی بارش آئی ہے، زبردست بارش۔ سویلے جے ویلے بارش ساݙے کول چلدی رہ ڳئی، کم از کم پورا ادھا گھنٹہ ساݙے کول لگاتار ہکا ہی بارش کھڑی رہ ڳئی ہے۔ تے بس اللہ پاک نے کرم کیتا ہے، باقی کہیں دا نقصان وغیرہ کوئی نہیں تھیا، لیکن دھرتی کافی ݙینہاں دیاں بالکل سڑیاں سکیاں پئیاں ہن، یعنی کہ کچھ پی ڳئی ہے زمین، کچھ پاݨی حالی کھڑا ہے۔ تے باقی اوویں 18 تاریخ تئیں تاں ݙسے نے بھئی بارش دا مہاڑ، اڄ 7 تاریخ ہے، لیکن 18 تاریخ تک اے نہیں بھئی ہکا جا تے، وقفے وقفے نال کہیں ویلے کتھے تے کہیں ویلے کتھائیں، اس طریقے نال بارش یعنی کہ آسی۔ ایݙے بارش آ ݙٹھی سے، ایݙے سنبھال نہیں سے کیتی۔ اس پاسے یکی ایریں چ پاݨی آئی۔ ہاں، میرا چاچا رتوکا سݙیندا پیا ہئی میکوں، میں ڳیا کائنی ہاں چاچے دے گھر۔ آئی کلہا، آکھے میݙی آ تے ڳالھ سݨے۔ روٹی پاݨی تاں ایکوں کھوا ڳیا سے تے لیکن ہݨ 1 ٹو 5 کوں کک مار تے سٹارٹ کر تے تیاری کر تے، ہے نا چاچا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوہݨا، کیا حال ہے؟ طبیعت کیویں ہے؟ طبیعت صحیح ہے۔ رات کیویں گزری؟ رات صحیح گزری۔ آہا، واہ جی واہ۔ اے چاچے ہوری ݙیکھ رات اتھائیں ہن، میکوں سݙی رکھے نے۔ بھئی آ کلھے ہن۔ روٹی پاݨی تے انہاں کوں کھوا تے میں ڳیا ہاں وی پیا۔ تے رات میں آکھیا کوئی نہ، بارش ڈھیر ہے، میں آکھیا تساں اتھائیں کرسو، میں برآمدے دے تلے پئے رہن ذوقِ سکون دے۔ تے آپ دے ہݨ جیڑھا نا ریڈی ہیڈی تھئے کھڑے ہن، 1 ٹو 5 کوں سٹارٹ کی۔ کݙے دی تیاری ہے سائیں؟ ادھر اسٹیشن تے ویندا پیا، کوئی کم ہے تھوڑا جیہا۔ اچھا۔ او کریسوں۔ اچھا۔ اس توں بعد کوئی سلنڈر شلنڈر واہ بھی شروع تھی ڳئے۔ ہاں۔ تے ول چلو کوئی آپ بھی چاہ پاݨی تے بݨا ٻیٹھا نا۔ جی رکھ، جی رکھ۔ اے ہݨ ویندے پئن اسٹیشن تے، اتھوں سلنڈر بھرویسن، کیوں بارش آ ڳئی، لکڑیں سنیاں تھی ڳئیاں۔ تے بھئی او چلو بھئی آپ دی چاہ پاݨی، بھئی آپ دا یعنی کہ نا گزارا مزارا کیتی رکھسوں، اے گاݙی اپݨی یعنی کہ پچھلی سائیڈ توں بݨاوݨی ہے، پوری میں بھیڄݨی ہے کدھر۔ سارا وچ آوے، نمبر شمبر میں تے چڑھدا نہیں۔ اچھا، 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 چلو ٹھیک ہے سئیں۔ تساں جیڑھا نا تہاݙے موٹر سائیکل دی ساری ایسے ہاں، اݙو، اݙو۔ میں تہاکوں آکھے چار چفیرو، یعنی کہ نا، انشاءاللہ شام کوں، یعنی کہ نا، اظہر شاہ کول ویڈیو پڄ ویسی۔ میں ݙو ترے تھاراں بھیڄݨی، انہاں آکھے یار، تیرا جیڑھا کالا 125 ہے نا، اوندی اساݙے سر واٹس ایپ۔